دوستو وشتو کوتا میرن سون پروردگار شاکین نہ مگر اس تو نو پہچانن پن روب چیت اس چھ گناہ کرن سو پڑد کرن چھ گناہ کرن سو پڑد کرن اکی سدیس پاکس من سو اخر تہ چھ چور چور گناہ کرن پچھ صبح ون اکی ست بیس تہ میکیا کور رات کیت میکیا کور حدیث پاکس من افسوس سمس خاطر پروردگارن کرے مس پڑد اس پن پڑد پانے تھود تلن گو پروردگار چھ نہ یچھن کہ بندن ہن گناہ گس نینیارن ہم گس سری عام واتن توے فرمو یوس ایمان وول کس ایمان وول سن گناہ آب کھٹی تھا کیا تم سوس آب ایم تو کھٹی تھا ایم ون کس ہے موچھن پتہ لجس کتھی چھے ان کی ون حالانکہ ایم کور ایمس پیٹ کان سوچ کیا روپی دان صرف کیا کرن خاموشی کرن ون ان کس ہے کھٹی تھا ون اما امس کیا ثواب ملے فرمو کہ امس مل تیوتا ثواب یوتا تمی شخص ثواب دی پروردگارن یس پکن اس عربکس ریگستانس من پت وچھن تی اک نفر اس کھڑ کھنن قبر کھنن لکڑ بچی اس سیت تمس اس لکڑ بچی دفن کرن کتھ من ات میچ من یہ شخص درا اپر کھڑس من دفن کرن ایم ون امس دپن سے برادر چیا کرن دپنس ہے بہس کھڑ کھنن دپنس کات کی دون مے چھ کور دفن کرن تکیاز تتہ تم دفن کرن ایم دپس ہے مت کرتن دفن بول بہ نمن یہ ژ دن مے یل چھ گویم سے یہ دن مے تم دپس ٹھیک سن نین دپن چلو کچو کاسی گس ایم این یہ بچی کھنی منس دفن دسنس نہ کرن کہیں جان بچون ایم سند حدیث پاکس من چھ تمس نفرس یوتا ثواب دی پروردگار یم سو کور بچو دفن گس زندگی تیوت ثواب دی پروردگار امس مسلمانس یم بیسن بوس پت بوس تھپ کر پت بوس پت کیا بوس سوال چھ کہ ات کیا پانو مشابت ہشر کیا چھس پانو پنو ہشر چھس کیا ہشر چھس ہم شخصن بچو جان سو گچھن ات دفن یم شخصن بچو ام سن عزت کیا بچون ام سن عزت بچون اگر یہ اہد آب نون کڑ ہے مان تو یہ مر ہے بچور نبر لائق نیر ہے نی روزن کی پروردگار یچن کہ لکن ہند گناہ گس پھولن سارن گس پتہ لگن کن پروردگار یچن کہ بندن ہند آب گس کیا روزن کھٹ یہ مہربانی پروردگار سنس نت فرمایا پروردگار اس انسان بیس انسان آب وچ پتہ کڑ نون تو کر ٹاو ٹاو تمس دمو یوت ثواب تمس دمو گو پروردگار وچ اہن حظ آ یہ گوس آب لکھ نن کڑن اکس حدیث پاکس من اس مسلمان بیس مسلمان سن کان آب نون کڑ کڑن نون فرمو اللہ تعالی قسم ہاون تہ اہد آب کڑ بہ ون پانی نن اہد آب کڑ بہ اگر ایم تم گناہ کرمت آسن کجاوس مز کجاوا کیا گو اونٹس پیٹھ اس آسن پران زمان زاپان تس زاپانس اس آسن زاپانی پٹھ تت اس چونکہ تت مز اس آسن خواتین تت اس آسن اندہ اندہ پردہ ترائت توے چھ روایتس مز اکس غزوس مز اس سوت ام المومن حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اور پڑاؤ اسک ترومت تت راتس اس تتھی قیام کرت صبح اڑ پھل گاش فجر نماز پڑک تو درائے چونکہ صاحب صبح کور اونٹ کھڑا پتہ سہ ڈول ہش سن تہ تھو کت پہ اونٹس پہ گنجہ رز وز تو درائے تمہن پتہ کہ ات مز ام المومن حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ یل کہ سہ تت مز اس نہیں تمو اس تشریف نمت دور پہنت ضرورت پور کر خاطر سوال تمہن کیا لگ پتہ سیودی کتھا یل دہ نفر کان چیز تھود تلن اگر سہ گوب تہ اس لوتی باسان دہ نفر یل کن چیز تھود تلن اکس باسو لوت سہ دپ ہے یہ پانچو دہ وت ات لوگمت تو یہ تمس باسی لوت اس کا جناز چھ پکناون یل دہ نفر جناز پکناون سہ کت باس گوب دون نفرن دت تمہن تر پانے فکری یہ توبت خالی کن ات مہ کھان بہرحال تھوک تت پہ درائے بروٹ کن معلوم سپدو اس کجاوا آسان ات چپر آسان اندہ وندو کیا پرد لگت ات مز اگر کان انسان کان کام کر تو سہ لگ نیس پتہ
فرموك اگر سو انسان گناہ کر ات کجاوہس منز مگر چونگی تمیس سو عادت سو لکن اوب نین کڑن اللہ تعالی فرمان بکڑ اہن جواب نین بکڑ اہن جواب نین بی فرموك اگر یہ کنی پلس منز بوڑ کنی پل آش تات منز اندر اچت یتنا دھر آشتن آش درواز توت اچت کری کان نافر منی رب سنز اللہ تعالی فرماون سوچ کڑب نین سوچ کڑب سوال کیا ہے فرمو یہ کیا چھ لکھوں جواب نہیں کڑن یہ کیا چھ لکھوں ان ابن پتہ لگمت بس لگ اندن ابن پتہ حدیث پاک اس من شو یس بندن اب کھٹ تھے کیا تھے اللہ تعالی وعدہ کرن چھ جواب تھب کھٹ مرشد کس میدان اس من مرشد کس کو پروردگار چھ یچن کی نیچن کو چرچ گسن کمیک نیک کامن کو چرچ گسن لکن لگس لگن پتہ سری چھ نیک یوت بجبن نیک بجبن بنہانک تذکر گوشن گسن کیا